برے، ہاں، واجہ پسند۔ ہلو۔ تو باری چیاں چتگاں؟ شمشاں چتگاں۔ شمشاں؟ آؤ، آؤ۔ مارا نوارے نے گوں؟ ما تو چنگا بچنے گوں دو ما۔ اے تو بچنے۔ اے گڑا تو پورا دستا چاریں۔ 5 کیلو تو دستا کو تو بچنے۔ چو وزن گرانی شمش۔ چی مشا؟ وزن گران بیتا شمش مردم۔ چونے مردم تا۔ تو دنبا کپتی۔ لوگی، او یوٹیوب ہے۔ ہاں۔ بے کم، بے کم سائیڈ بے۔ اندر کٹ بیتے۔ نہیں، نہیں، واجہ پسند ہے، گوڑی۔ نہیں، نہیں، بہتر تے شپ۔ چیش ہے؟ ہاں۔ تو بیا۔ میرے دائیں نے یار، واجہ پسند ہے، میرے دائیں۔ ہاں۔ یہ جواب تر بدیے نا۔ دائیں منی جند مال میں چتگا۔ بدیے نے؟ دے نے؟ یار، تنو دل۔ شر نے، نے مشکانگو۔ دپے، ہری دپے۔ شمارا۔ پدا مارا نرستی ہو۔ ہاں، نا۔ ما شما کاغذاں بہ بنائے نا، اوٹا بوشتاری نا، تو شمس درست صاف۔ ارے وڑا، وڑا نوا۔ رمضان شمس سک وشیں۔ بے پدا گیس نہ کن۔ ہاں، تو گڑا ماوا ترشی زنڈے۔ واجہ پسند لونٹ کو نا، چا نشتا وا ورگے۔ دنے نو ہم گوما دارے، خبر نہ کن گو۔ واجہ پسند بچا۔ واجہ پسند۔ اچ نہ وشی چا۔ بیا، بیا۔ نہیں، وشی بلے تو چشی اشناب شمشے نا۔ ہاں۔ خراب نہیں۔ تو یہ صفا نہ کتا، یہ آقا گئے تو، تو وارتا گو۔ مچکتا لا پانچو کچرا پر رہے ہیں بابا۔ یہ شچو کجا تو بچا رہے نے۔ ہمیں وارتے نا۔ میدہ علاج ہے۔ ہاں؟ ہاں؟ او نہ شودن تے۔ ہاں، چی، اے چی، ایشیا مواری تاکہ پیمازی نہیں؟ اے نہیں، پیملکی، تاکہ پیمازی نہیں۔ تاکہ پیمازی۔ تو شو ورا۔ تاکہ پیمازی۔ اے چی، چی ورا پیملکو؟ بابا، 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 پسند بیا دا۔ ہاں، یہ دیکھ چیز دا پاک ورگا ہے۔ چیزے ورگے ہو۔ تو پی۔ باز وشی سینی۔ ہاں۔ اچھا، کپر بھائی، جستی ترا کنا۔ اے دار سرا پچا چیا دے ہم؟ اشیا؟ اچ ڈگار مرم ہمشی گندا۔ کہ مرگ میاں۔ کہ مرم پیش دا؟ ہاں۔ مرگ میاں، مرگ۔ یعنی ایشی مرگ گندا، اشا مردم ہے۔ مردم ہے۔ اے دلا سوچگا ہے شمش۔ ایندے؟ سوچا کو نہیں۔ مردم گنتے نقصان دے گا باغ۔ واجہ پسند گپاں چے وشگائیں۔ ہاں؟ بیا بیا۔ ہاں، ہاں۔ من گوشاں، اے مردا غلط کتا کہ مرگاں نیلگائیں نا۔ ہاں۔ مرگاں چو مردم گنتے نقصان دے گئے، چا ما مردمی چیچو نقصان دے گئے۔ ہاں نا۔ ہاں؟ اے بلے ایشن کہ اے زیادہ ہی ہاں۔ ہاں۔ اے چی اے؟ اے شین اشتر کائے۔ اے۔ آؤ، اشتر کا ہمیشہ؟ آؤ۔ پاسی وہ وارا۔ پاسی وارا اڑے۔ اے باغ والے عقلا بچار، مرگ واسطہ انچی ترتیبے بناتی کہ مرگ میا آیا۔ بلے انسان واسطہ چیچی نہ بلے انسان یہ چه نقصان ہے۔ جستے کہاں تو بہنن؟ نہیں، نو، آج بہنن، من دل شما دوئیں گپا پہ اشوا۔ یہ تو کا کہوں؟ سنگتاں بار بار ایوڑیں جاگہ آئے۔ نرسی او سکیں وشیں جاگہ مرچی ما اتکیں چو کمو انجوائے کتا۔ تو سلامت بات ہے، میں ہر ٹائم میں یوٹیوب چینل سبسکرائب کنے، تو لائک کنے، تو کمنٹس کنے، علامہ گوگل کنے، فالو۔ فالو۔ نوٹس بکنے۔ یہ کمو لاپک ڈاک سی نہیں وشی۔ ہاں؟ من دل سوچ گئی۔ ہاں۔ کما واج پسند۔ دہکان پیدا گئی، اڑے بیچارے دہکان پیش دا۔ ہاں۔ ابا شمس نہ۔ زانے چون ہے؟ ہاں۔ شمشا کیس نہیں۔ ہاں۔ ابا۔ بھی نہیں۔ ورے گیر کا۔ سر گپے بکشاں۔ ہاں۔ شمشا کیس نہیں۔ ہاں۔ اگا منا بگی با منا بند کن۔ بل۔ ہاں، ایک گپی آئے۔ ہاں۔ منا گی بند کن پہ دو روچا من در کن پیشی نہیں۔ ہاں۔ شمش پیشی چی ہیں؟ شمش پیشی؟ گلاب۔ تو بری ما کمو تستی و کمو کیلو پکوڑا ما زانی چونکو بیادہ تر سوچ دم بچو چون ہاں، اے بنے دا ایرا۔ ہاں؟ ہاں، پیدا کی۔ اے نکی لوٹی ادا۔ سلامت۔ نہیں نا، مانگو دے، مانگو دے ہونے۔ بیا، ہمیں دکان کرے، روانی دکان بھی جوڑی کنے ہو۔ وہ لوگ بیا۔ بیا روانی، بیا۔ بیا آج پسند۔ بیا بریں دہکانا جست پد کنیں کہ چی چی آ فصل۔ السلام علیکم۔ جوڑ وشے، برابر ہے، طبیعت وشے۔ مرچی ما اتکیں تئی فارما چکرا، ماشاءاللہ زبردست۔ برے تو حالاں بدے، انی تو چی چی کشتا اے موسما؟ انی غلہ کشتا، اسپس کشتا۔ شاباش۔ بٹا کشتا۔ او۔ السلام علیکم۔ ہاں۔ جوڑ وشے۔ سیٹھ، ما کمو شمش چتا، بلے مطلب جست نکو کہ تو مصروف تے نا، تو بارگاہ تے۔ نی من تی کرے اجازت گر من فائل لاں۔ فائل لاں۔ ہاں، نہ تو چتگاں وا، چون اش بکن پدا کالو نہ بان۔ اچھا، جست کنگ شر ہے نا، ہاں۔ پیسرا بے مردم جست مکان۔ ہاں۔ بچین، رندا مردم جست کائی چے تکلیف نے سوارگاں ٹیم بے خراب کنے۔ دگہ چون ہے سیر جوڑ ہے؟ باغ چون ہے؟ باغ برابر ہے۔ شر، شر، شر مردم، مٹ نہیں۔ چہ ہمیچو تعریفا بکن نا، ہاں۔ کم ہے۔ ہاں نا۔ ہاں۔ شمشوران بھی مئی باغا کایاں، گونش ٹیم بھی مکایاں۔ ہاں۔ منا، منا نکاں، پورے باغ منی جندا داتا۔ زبردست، شر مردم ہے، اصلا خوبی ہمیش ہے نا۔ ہاں۔ انو وش ہمشی براتی من کرا بیے۔ بیتے، ہاں۔ نو باز دہکان کرا تو رو، یہ جنگی۔ جنگی چیا اتکا؟ چیا اتکا، ہاں۔ شر مردم ہے نا۔ شر مردم ہے۔ شر، شر سلامت بات ہے ہو۔ السلام علیکم۔ ہاں۔ بیا بریں۔